ummada Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada soo dhawaada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad ummada Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada soo dhawaada ummada Soomaaliyeed soo dhawaada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad aad iyo aad baan idin salaamayaa ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga soo gala soo dhawaada soo dhawaada ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada aad baan idin salaamayaa aad aad iyo aad ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada insha allah bismillaahi kariim xaqa kule xaqa xaqa aga kule soo dhawaada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad aad iyo aad baan idin salaamayaa soo dhawaada aad baan idin salaamayaa ummada Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada soo dhawaada ummada Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada aad baan idin salaamayaa ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga soo dhawaada aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad waa shaqaynaysaa badbaado waa shaqaynaysaa waa heegan ciidamadii badbaado waa heegan wey soo dhawaada korankan xasuusinayaa soo dhawaada soo dhawaada ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga aad iyo aad baan idin salaamayaa soo dhawaada soo dhawaada soo dhawaada ummadda Soomaaliyeed ku warrar waqooyiga ninkii tanalada madow ordi jiray ma ku jiraa nasaa tayuub leh ma jooga anagno aad iyo aad baan idin salaamayaa aad iyo aad soo dhawaada insha allah bismillaahi kariim waynoo daliilinaya bismillaahi raxmaan raxiim balaayoo dhan ka bismillaahi raxmaan raxiim waxaan salaamayaa ummadda Soomaaliyeed meel kasta ay joogtoon ku salaamayaa salaanta islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu salaanka bacdi waxaan salaamayaa kuwa reer waqooyiga meel kasta joogtaan waan ku salaamayaa salaanta islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu layfkaygana wuxuu ku saabsan yahay qodobo dhowraan oo kala qaadqaadi doonaan ugu horreysiinayo halka shacabkii maanta taagan yahay iyo koranka iyo wixii isu geygeystay halkay marayaan maanta waxaan ognahay east london wixii ka dhacay ee burca ka dhacay ee hargeysa ka dhacay ee taageero leh ee adarkaysaan ummaddii inay xaq isu taagtay
ظلم جينا ميل لوجا سوود تشيستي نمك إلى هاورو رانونا ملا لالا ملكا هاليا إسرائيل كاها إلى لوس ما يستي بوربوركا يوحي لسوكان كاني ملكا هاليا إلى لشوكا تونا لاي وعن نوغنا هي لبدي دوبي نكي دوبي إن الصلب إن الديدن لورن شريب رعصاها إيا نكي مجرم كاهين إنا كاهين لورن شري إنا علاع الكلو ريغيان مغالا دي برعو وإنا كاهين خلخلاي أو سليد دي بيها عادي سوق داري وطوم بدي إمارات كاللقسو قلي نفسطي أيا نو أرقم إساقو أو كالقران واي أولاي يهي ووضاني ما يركه بالواو وضاني ما يركه قروي واو وضاني ما يركه قالك عي واو وضاني وحتى قبلا دي اسكيه خصمين كوي كونفريد إيه كوي وغوي اسكو داري سريد دي إيه بيها وعادي اسكو داري أيها هالكا كم بغضا وانيكي كالا قران واي بربرية برعو أفر مليون أو دولار أيو سو قاضي تقالك وكو سو قاضي وكسو ساري إينا كايري توقا مسكح دا وحو قد من إينا عيدن إيه كالا غيبيه بربرة مكي ماير كالدنبي لقد قيه وودو قيدي ودار كيسير وحنو كو هداقي إيه كاها هداقي وقطبطي إيه شركي شرايدو قبطي مركو قفكو ظلميقا إيه وكالا قران واي حاقا ودوخو وحيالا إينا كاهين كو هدلو إيه إينا الصلوب كو هدلان أيا كمدا تاسوا تاسو وحوية شعب كسود يسود تاغي دول مغينا ميل لوغا سو تشيستي لانا أركو ماشا اي كو ودان اي بحوش اي كو ردايان وحي صد كوب اي صدن خسان ندود اما اللبا اي صدن خسان ندود ما داس كون نالو ليسي اي ادركتان اي اي كل نالو نيين هل كان لغو ودو وادركتان اينا نكان لغو يدا هدو كورن وحو كالا قران واي ومدن iyebu kara garan waayay meesha lagu jiraa Djibouti oo formeelo looga soo dhigay horaan ugu sheega wadadkani ma aha dadka la isku khaldaya iyo dadkani waa kala jaad waa ummad haday wax diidan diida haday wax yeeshan yeesha ha isku khaldin weyna aragna burco si kastaa yeeshaan habarteed be ka tahay meel bay idin ka soo wada jeeda waayo koob iyo sadar sanadood ay xaqeeda la cunay وجد مكالايا مرابط لسودي مانت وعي تاجنتي هاكي دبي تاجنتي انا مامو كودا وغدا ولغا يابا مامو لنا كودا وغدا ولغا يابا وين كاينه كاشوي يين سلوك كاشوي مالن غورا كاماي هادلين اباري يسلي يسحريكي جاري مركي سدوني يان اسكودران ايا انت لاك لو سوكاتو تات انت لا سوك حيستو لا يرادو كشو كشو الا كشو كشو يا قشري وعن الكي كوا ان يري وحن هيان غير هبلو ايغنا هرجيسه لغا بسباسي ودعو تل طريقه وظلمي دا وصعبنيا هسي يشه وي سو غبابسي هي صحقا كله وانا دركتان مركا وحن شعبك او شيغيه وان شعبك او شيغيه هدان من هي انو بدبادو هيجن عيدن هو هيجن وهيجن وي وحلا له وحي انك اسكو ضيا اي عسكريا اي اسكو ضيا شعبك انو هجر داميو اما وحو غيستو اما وحيهليو اما شارك او ايغو او غليين او كو هنددو وحي ميشا كغا دحا انغا شقديده ما هي اوغاد وا دلنكاس لا ميغان لو غوغوينيانو وا اوغان دونتاني اوغاد انغو بين يا بروباغاندا من مصاريف سنو وديار عيد المدي بدباد وديار وهيغن وي هيغن وحي او يهين سيده او بدبادين لهايه كورن كان يا مامولكيسن اخرنا او دري لهايه تاس واتا متى كلي وحي نوغنهي ان ايس لندن الا مجاهد كي وينه اي لغو غفي اي شنت نينا هبر ور اي سو قبتين اي نينكي 17 كا ay ku yaaleen meel walba shuuqaysa ninkii baastada ugu dambeeyay uu sii kari oo xidhay ee uu yiri darajada ka qaadaya ina bii bal weynu eegayna ninka darajada daba laga qaado general dollar bal waad ogaan doontaan maalinta aad taabateen ayaa godmado habar oo lay ku daadatay aan arkayaan la warka jooga
ونبر ولي كتشو وروح يلا أنا لا سكت تعبان باكرة ونكني هبرش عليه وكقاليسي ومغل ويدي هاي هاي ورررر قرن دم سي وها تحك قاضها طبعا ضح هلا قاض مدة كلام يعني دين شيء جيوا حوي ساك وساك يسوق لي مظهراتك كونر تو كونر تولو تولو دقمو تدقمو قبل تقبل حافظ تحافظ هاي سقف صدق ديار وحلالي وحوبن هاي ستان هداي تاي بانجيال هداي تاي توريال هداي تاي مصابير هداي تاي قرية مصابير خصوح دين والا صوب حسان وحلالي وحي فدمو ايه اذن كهر يمادة ايه دون يم مدهرات كينا سم لقا كهر يمادة ايه اركتان وحبالا ودروي حبالا وإن يكو أروران وإن دريس كان لغا حناقا أو درعية دا سيدة يوغا شنشرين بريقي أيا إلا ما يرر رير هرقيسة أو دين ملا اللا ملا يكو أبو رايان آنان قرانا إن مركي رقسكو فوقنا أيا نكو فردي كروي ودن كان وحبا الله صومري ودن كان وحبا الله صومري هده هندي أيا عربا هاي عسير كو أبي شرين دابا ديتو سؤال بان ويدي وريا إلما هرقيسة بل 1986 إلا 88 حقات شوك تيمانير إلا يوان نمان مركي لغا ساري توباب كي هبلها إيا اللين بل ميل مضا يرير كي شالي لوغا دقاي أو سيدا حمر لغو قليو باسا برو لغو سميييو هندية إيا عربا اللغا باتسي أيام كفر دي كاريلان تيبانا مان تنادع دي دونتي وينو أركي دوننا إني انتي دريس كبحيان يرادان ولا الهبلاي درعاق ايامه وإن انتو اي كيشال قصم اي سيساق ايا ايمان دونتي الى ايقا اونا ايدي ويا دولميقا مركود باهو اي او اللبا قرحو اي شعبكو كعو وي دولميقا ودي وحي نقضان وحد حر كسوك ايو دابا ديتو وحي كلو من كرام بوا كلو انتا مركا وحي انو ايقين ايقين انا ولا شاعة درعيه دا كسو اماهاتا درعية إنها تكسوا أما هتان ولا شاء وأتها ولا لي بل درع عيق بحية قوقرت أيان من تسيانو إنها ماذا يرير إدول ميقا تاقيري إنها بلاواتو إنها كورن قواتو إنها شاع موسى شاع قواتو إنها قوم اللود له إنها قرون له إنها قشابير له مركا حافظة الله قوكالو وذلك دونتان ميشا وحي كدعا ريفولوشن باكا عيا ريفولوشن سير اللان كبو يكدرسا سير اللان كبو ينغونسا إقرصادا سير اللانكا إقرصايدا كنو أيان نغونيسا إقرصادا مركا وحان لاي أسو بحا أسو ديار قروبة إساسو أبابولة كونر تو كونر وإن لاي لاور وحاني مدد با مسوى يوغ يما يوغي لشيق شري وإن لك لقران واي وإن لك لقران واي أور ريدي نكي كورن كها أرلقا كعرر أرلقا كعرر قريه مرمرنا يو سوچي تي ويري قو ريشي اينا ويري ما اين كوكو ما المسالين لما عند محمد اين نقوب عيدا كيما جراحة قيبو كصومر موتشدا كصول علي ما يو ووين وحا ايمان دونا استاق يكو سيرير او انتو دردار كورر راي ويري بها بلانا كو كفصو وحا كود عام بان داون دونا شاء الله بدم الله كريم قوائب كيدا نقول سوق دونا ايو وحا او مقابيو يسوق ومجابي إغر غريو أي نسوق دونا تسواتها شعب كنا وحن له وادركتان طول مجي وشيخ ويحقي بس تكتي أنت هدي أنت قبل أنت دجمو وين أسكت تكتان ميرجو سوود الشيء ستان نن إذا كهر إيمان كرا ودري ستان مشرتو مشرو نقول بقول قصبة كرنسا نك الصوت ليا ودين مقعبي حفدي سنة وكرنسا نين كاستو تاليا وقرانيسان حافدي سأم باكو صوب وقرانيسا بل عدة حوران لو درايو يا عدة هنو هنو لو درايو أم بينو ايه قدونا إن شاء الله بإذن الله كريم إن شاء الله بإذن الله كريم مركا وحمد الله وساكر نمي يو سوق لي إنان عن إدين شاقو حقي سودو أصعدو بعد دلكينا سودو بابايو حقها اللي سوتاقو
طول مجانا ميل هلوغ سو ورشيست ومدى وحن لها اللياء إن يربا هدأي أو عوطال دريقة انتنا وقرانسا وحن لسكو دي ايه ولسكو دي ايه ايمك وينو عرقنا إنو إلا هدو نكي سلبان قالو إكسبايرا كوب إيه صدوم كيب مي ايه ودن بيسي وا إكسباير قوز تداسنا وحن لالي وحي إنه جمتشا مجرتو ماشان إسما دي إسمانا ديبوت إسايا شير بيلايتو عن شير تشوشين ووحيالا حيقا إلا قد ديليو هادي أي إسكو ديان أو وحي أي واهين كاكورتين هادي إسيلا هادان وادو وادا وهولا هالاقيلا يو مركا وعشير تشوشين يشير بيلايتو عن شير تشوشين يشير بيلايتو مركا بالعدي لالادا قالما يو إيا عدي وحلادا قالما يسينو إيغينا ما مولا لكالا سماي سنايا بيلا لو كالا فري سنايا وحال خالدي ايه ادرك تاني ده ايه دقاب اللي قردي ايه لو خلاص سمايستي ايه انا على شريس لو سو تاقي رويال فاملي ايه لا استروي وعن كلو اكي امد دقان كيدي انا عدن دولي ما تكسو قاضي باشاس رير بربرا ايه هبار جعلو وحان لاه ايه حسن داير هو قامين ايو اما هورانا والدي كوشاق اما ماشي اسكيه قوري iskaga guura ceelkan berbera ama ceelkan berbera iskaga guura ama uura aan maqlo maalin walba inanka yara ina cidin iyo fidmada uu wado ayaa daawanaysa meel la istaagtaaga maaha inay istaagtaana taa wada halkan laga samaynayay waxan maaha waxaan waxa weeyaan waa weer caadi oo la idinku soo qaaday niman baana dabar goyntiina ka shaqeeya صل على له ضيب له سامحوها شيخ سليمان له عبد الله يا بكر له محمد علي الشيري له نو عاص او دن او اسبير سدي ايا ماشي يدين دقي مركا ما حكا قبل نسر افرت منافق الا استعمال انا هوران دي كشاغ افرت منافق الا استعمال انا هوران دي كشاغ مركا واحد لله ودي يرا استكتاكتان معها وين ارلغنا اورو نقضا اورو وأنتي نقول ستان ما مولص ما ستان إنا عدنا ميلا دقان ليدين يعني ما مول عشورة لقى قادر دقان ليدين يعني إنا عدنا ما مول عشورة لقى قادر أيام دود الله تاسنا واتا ما قرأ إنسان مركا واحد مركا واحد لا ما أنت يسوق لي إنا الشعب يو يدين شيء حقيقة ماشي نطول مباك السعودة وانا اللي اسمها دي وحي امضى صلاحيت ولا اسمها دي بلي ادم يقول هدو يسقبان وايو اما اسمها دي لبات دي ليضا وحي يرو دو ان الاعتراف صنعي نو الصومالي يمر بو حير لنو الصومالي اين يسوقي كيسنا انو دونو اني بل اين وقوي انو سوكي انو او الدستور كالفرو ايا وحا الله مرا يا دستور الفرد داي انو يلاحظا انا كاي غير ايا همكش كانو غون ايو كوري يكفرون ايو دادك كتو شركرين ايو taasina wata mid kale waxaan ogaa oo ninkii ina muxuu aha Jamal Ahmed Shimcaale gudoomiyuhu ugu horeeyay sanam inankiisii lagu dilay Hargeysa waxay qireen ehelkiisii in maamulka ina bixi dilay oo reerka ina bixi wuliba dilay reer Samatar leeyahay reer Samatar inuu dilay yaa la sheegay oo ina bixi u diray marka oo la yiri isaga istilay كي حماينا عبد سمايس قال هاي إنا عبد جهاد إخير إنا بيحي إنا كيسو شقية أيات يري أو أن إنفستيجيشن إيا كيس الله بارو من اللوردين درش الله إسكاد ركبي أيه وعقولي إستجى إستري مر كان رج اللي تد كان ما هاي استوبر كي شايلين تهاي نكد فور كبد حلا لقيت وقت إنك ولا مرق قرنين جمعين سنديك مرهين مركو قفكو سوسايد يسد دلو oo isagu istilo habadda markuu iskaga dhufto koodka dhiga soo bitaaca gamciisay galaan baaskooladuna kama fogaato baaskooladuna halkaas oo kala loogu yimid marka ayna biixi iyo maamulkiisana dilay waana lagu daba jiray meel walbana waa laga ashqatay waxaan leeyahay haddii aad dadkii aad saa ku dilaysaan oo qof allaale qof kii xaqiisa raadsanaya ama sad
وحوطبا إيه وناك وضبا أسلا أساسيناشن قصة ما يسان إذن كان أساسيناشن بلد كود ليا وبادة إذن كان أساسيناشن يا إنان قرح تيبا لي وح كورا يكون نبات قش ملا أبو حي رقي هرا صول الله يسي أيا كون نبات قشين أي أهل دين لفرديو ومال يادو إندو ودهال قادة تسكت داوانا يا وان وح الله لي وحد بين كاغا بحيا بادرول إيا وح كالو كاغا بحيا ياني تشيرين يا أيات لو تشري مك وكي هاد كوتشري كي استراليا تشوغي مالين تكهوري أيا لا كاغا شاكي سنة مركا تاسنا وعوي إن مامولكي إن بيحي ودنك دلي شمال أحمد شمعالي إن كان لوير كاها يكوش شاقي سنشري متعلن كاها إيه آدركتان إيه قرقي سلو وطري هسي يا شمركي هوري هبر شعلا ركادا كسارينو اللي هبر ولوي كلا بغدايو واني قوش شاقاني وروح كلا بداي ديقين هم نالا صوت دونان إن هنك وي بارين وي وقادين إيه قسد دلي ورير سمتر دلي ما هو كلا بغيسا ما ينبي حين كيسا دلي ما كوي اللي حسنا بها دلي بلياه دلي دي وينو عرقنا صوما مركوا حن له ساك السوق لي هلو ديار قروبو هيريه دو قميس تغن لسكا قادو هلو ديار قروبو بلياه يبا نكو داريه واتوبان دايبر احران يهي دايبر ايو احران ايدين كا او population ka boqolkiiba 80 dhalinyaro ah oo sidan jir ku weeyay ayaa kuwi aadan cadde la soo shaqeeyay ee Cabdi Rashiid la soo shaqeeyay ee Siyaad la soo shaqeeyay ee ina xigaal la soo shaqeeyay ee meel walba soo mara wariin hor fadhiya meel mucjisaheen atawanaysa hada dhayba raw xidhan ma hadli kara salaaban gaal dumar dadig iyo lab wax u soo gala ma kala garanayo dadig يلا وحن صوق علي مكان قرنية مركا وحن له وساك النمية وسوق لي أن دون هنا ندير شغل مظاهرات كا هنا نتاجر وأن ولي بقى نقول هذا إنه هاي بعد قرن هيجن علص علص وعرق يقول أنه قرنه طب ديتو أنه هريه الجميس سلطة الشعب كوا قادم طب ديتو وحن لو ودليه أبو رو وحن لو ودليه waa dhig ba loqba xornimada dad garanaysan ma aha hadiyad la wax la soo siinayo aqli male niman kare waxa ay qaanino kaliyo barteen sida dadka la isugu dhufto sida qolo qolo loogu diro dad baa waxay ku andacoodeen oo yiraahda yaan umada qabyaalada u kala kaxayn wixii meesha loo doortay markuu qabyaalad isagu masaareefsanayo ee aan wax kale garanayn ee uu isagu agabar ka yiri أول ما عاقل بان هامس السلطان حتى اسمها استمد عويني ما سوي سواي قيل الدوق دي سيدور دورس أرنك سلام حاج موت كي ماشي اللون ديبتي مركو يسوي خلا قايبين أيو سيدا كوكا ولي انت صور هير سمطرة انت صور قولي سمطرة انت صور أولياء ما ها كسو يسانو بطاك الواي يسوي كشق يساني إنن كي سيدر دار كرري ورد قبل أقصه واحد سوي سنوا معي يا قبل يلد اللي بسوي يا مركا بل سئنا كاهن أضو وخيو سريد يا بيس كنت رأي جروي يا قال خايو يا بروح يا برسكي خل دمن أي دنور تاجن ولو دي بتأهل مك جديد سقو أبيه قبل يلد وحى ونصاف شر ونصاف شر يوحى marka ina diidana waxan leey ina diidan ina soo ina diidan waxan leey ina diidano lagu baray ama muharad ba saahade oo waxad ku shaqeysa waa ninkii sayadaanu ka yiriyay nadarkiisii eeri dawladda lagu wareejiyay fidmada de marka sicun weeyday taasna waa taa mid kale waxan arkay ki xumaayna xinif ibraahim ka ahaaye ee dugaydeen oo maqaalo dheer ninka maxamuud xashi ka qoraya horta marka ugu horeeya ninka ragga kulmiye baabiyey ee xisbiga baabiyey waa ninka lambar one weyna xinif lambar one waayo ninkaasoo hanle ayay meel uga soo jeestay inay kaahin ku soo dira
ولتي بو ودا اسبوعي لانيغو شقي الهي كمره لكن سلا بدا مشاهد يانو اكمر في اير بانو غتغي او كي وحا شبيدي ونكي وحا شبيدا كسين مركا غران لايبول سبانتا غران لايبول سماش سبانتا سومال كانا غران ملوليو ما هادي كوودا مسالي بردخ بردخ بل غران اي نيكا وحدونيه يا كودي ديا غران بل اديكو ملوليو هنا مليهد نيم بادو شقينيسا واخا لاغو ديبي هيئه بركاياش ريركي نيو دنبا بركاي واحد كو وريغيسا ولي ان نين اون عملي سو اتراهدو حتى ادو واحد ليه دينكا كويرين سعيل مقبين هم عج سوين كانوا ارغنيتي نين ليليه وحمليه واي انت سوال عليا ساك ان ادين شيغي يا خله نيكا انا حنف ليادا بل قودين يا حردين نيكا اوررده فرانيا حسبك كغا عباديي خل ديبانده سو نين بو سو ساري كروا بها واس نين كلي ومر بربرا وعرارا وطني بو كصوبحين رغود ما قرايسا نيكا نو عاس ايا دونيه انو افكا لا غلا هورنا وان سوغو ايب وان سوغو ايدنا يو دي وادو جي اسماعيل علي ابا كرا رغمنا ياي اسماعيل كيدي دلسيا ما قرايسا ادراو يو اذن ميت حتى قلنا ما انت قبصدي بو انا كان قلنا ذاك الشرينا به قلنا يرو كقال الشرين ماش ادراو ما انت قبصدي يا كشري marka wala la yaal hallo diyaar garow mudaharaadka mudaharaadka hallo diyaar garow hallo diyaar garow mudaharaad hallo diyaar garow mudaharaadka magaalo tu magaalo gobol tu gobol tuulo tu tuulo degmo tu degmo xaafad tu xaafad halays abaabulo halays abaabulo wanti isku xaafadiba koone police station ka ugu dhow iyo meesha maamulka ugu dhow ha ku qaato weerar oka choge the word aka press waata isku taya atay sadin ayada idin ka raacan ataabanina atay sadin ayada idin ka raacan ataabanina haday handadaad isku dayaan wa dilwi badbaada ballaynas wada ka doonta marka waxaan saaka u sheegaya hello diyaar garoobo hello diyaar garoobo koranka iya salaban gal iyo mushrim kana waxa leeyah fushiluha waad aragtaan de awlihiin waa dhamaad weey walaal soo afjaray insha Allah bid billahi kari waxa dhig gamcaa galisaanba oo dadkan isku dirtaan oo kala dirtaan bayaan cidaad bal ban wutra la idintaan waxa laale waxa ahaydeen aqrinaysiin ee ummada ku dhex dhumanaysiin ilaahay baa uu in soo saaro calaama ilaahay idin kayfi alla calaama idin kayfi oo googa oo ifka waxba kaga tagin لح مليان باقا كشغال سيسي او اد كبتين سوقو ديرا اي مساريف تعرور تكون تنسى الدوني سيسي انا قاتشين تكون دشان وحا ايدو كنت ترادان اي يرا او كارتيرو تشبوت لقا حلايا كارتير او تشبوت لقا صو حلايا ما صعوني سوا حس وحس وحس صعوني ماها اد يا اد بان دي السلام يا انت سولا ليال ساكري سود قلسي inaan idin sheego idin wacdi idin ku wacyi geliyo in loo diyaar garoobo hawlihi mudaharaadada oo salima oo haday isku dayaana halka ka balaaya ka dhici doonto oo koranka ay ugu dhamaan doonto waxaan shuur joojin iyo shir beeladana ay iman doonaan insha Allah bismillaahi kariim saasay ku soconaysa oo aan maalin ahayn oo laba ahayn oo weeg ahayn oo bilal ahayn ilaa iyo inta laga saarayo ninka wadanka aad iyo aad baan idin salaamayaa انت اسي سوغلسي سيدا يا نبت قلي سارق جينا الدنبي السلام عليكم ورحمة الله.